دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرى ھەمدە گېرمانىيەدىكى بىر بۆلەك ئۇيغۇرلار بۈگۈن گېرمانىيە پارلامېنتىدا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ قۇرۇلۇش مۇراسىمىغا قاتناشقان. ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ قۇرۇلۇش مۇراسىمىدىن كېيىن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلگەن. دولقۇن ئەيسا ئەپەندى بۇ يىغىندا ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ ۋەزىپىلىرى ھەققىدە مەلۇمات بەرگەن. ئۇنىڭ بىلدۈرۈشىچە، دۇنيانىڭ ھەرقايسى ئەللىرىدە ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنى قۇرۇپ چىقىش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۇزۇن يىللىق پىلانلىرى تەركىبىدىن ئورۇن ئالغان بىر تۈر ئىكەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بېرلىن ئىشخانىسىنىڭ مۇدىرى غايۇر قۇربان ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، بەزى گېرمانىيە پارلامېنت ئەزالىرى بۇ گۇرۇپپىغا يۇقىرى باھالار بەرگەن. ئۇنىڭ تىلغا ئېلىشىچە، بۇ گۇرۇپپا ئالدىمىزدىكى كۈنلەردە گېرمانىيە پارلامېنتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىشى ۋە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە دائىر بەلگىلىمىلەرنى تېخىمۇ كۈچلۈك ئىجرا قىلىشىدا بەلگىلىك رول ئوينايدىكەن. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئۈرۈمچىنى تۇيۇقسىز زىيارەت قىلىشىدىن كېيىنلا، خىتاي دۆلەتلىك دىنىي ئىشلار كومىتېتىنىڭ سابىق رەئىسى سۈي ماۋخۇ زور مىقداردا پارا ئالغانلىقى ئۈچۈن قولغا ئېلىنغان. ئىگىلىنىشىچە، خىتاي مەركىزىي بىرلىك سەپ بۆلۈمىنىڭ سابىق مۇئاۋىن باشلىقى، مەملىكەتلىك دىنىي ئىشلار كومىتېتىنىڭ سابىق رەئىسى سۈي ماۋخۇ پارتىيە ئىنتىزامى ۋە قانۇنلىرىغا ئېغىر خىلاپلىق قىلغانلىقى، ئىشخانىسىنى قالايمىقان ئىشلەتكەنلىكى ۋە كۆپ مىقداردا پارا ئالغانلىقى ئۈچۈن قولغا ئېلىنغان. خىتاي رېجىمى خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈش، كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىش قىلمىشلىرىغا قاراتقان ئەيىبلەشلىرىگە قارىتا، بىر قىسىم دۆلەتلەرنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق باش ئەلچىلىرىنى تىبەتنى زىيارەت قىلىشقا تەشكىللىدى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدىن بىلدۈرۈلۈشىچە، خىتاي رېجىمى BDT كىشىلىك ھوقۇق كېڭىشى كېلەر يىلنىڭ بېشىدا تىبەتتىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى مۇزاكىرە قىلىشتىن ئىلگىرى، خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاينى ئەيىبلىشىگە رەددىيە بېرىش ۋە ئۇنىڭغا قارشى تۇرۇش مەقسىتىدە بىر قىسىم دۆلەتلەرنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق باش ئەلچىلىرىنى تىبەتنى زىيارەت قىلىشقا تەشكىللىگەن. خەۋەر قىلىنىشىچە، تىبەتنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىنغان دۆلەت ئەلچىلىرىنىڭ كۆپىنچىسى خىتاي بىلەن قويۇق مۇناسىۋىتى بار دۆلەتلەر بولۇپ، BDT كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى بۇ يىل تىبەتتىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە بولغان ئەندىشىسىنى كۆپ قېتىم ئوتتۇرىغا قويغان. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جېك سۇللىۋان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شىمالىي كورېيە بىلەن رۇسىيەنىڭ يېقىندىن بۇيان كۈچىيىۋاتقان ئالاقىسى ھەققىدە توختالدى. ئۇ شىمالىي كورېيەنىڭ رۇسىيەنى قورال-ياراغ بىلەن تەمىنلىمەسلىكى كېرەكلىكىنى ئاگاھلاندۇرغانلىقىنى تەكىتلىدى ۋە پيۇڭياڭ ھۆكۈمىتىنىڭ قورال سېتىشىغا قارشى تەدبىر قوللىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئەنگلىيە ئىچكى ئىشلار مىنىستىرى سۇئېللا براۋېرمان رۇسىيە ياللانما ئەسكەر گۇرۇھى ۋاگنېرنى ئۇلار تېررورچىلاردۇر دېدى. ئۇ رۇسىيەنىڭ ياللانما ئەسكەرلىرىدىن تەركىب تاپقان ۋاگنېر گۇرۇپپىسىنىڭ ئەنگلىيەنىڭ تېررورلۇق تەشكىلاتلىرى تىزىملىكىگە كىرىدىغانلىقىنى ئېلان قىلدى. يەرلىك تاراتقۇلاردا ئېلان قىلىنغان خەۋەرگە قارىغاندا، براۋېرمان ۋاگنېر گۇرۇپپىسىنى رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ رۇسىيە سىرتىدىكى ھەربىي قورالى دەپ تەسۋىرلىگەن. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپ 2024-يىلدىكى پىرېزىدېنت سايلىمىغا قارىتا ئېلىپ بېرىلغان تەكشۈرۈشتە 52% بېلەت بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كاندىداتلىرىدىن خېلىلا ئالدىدا تۇرغان. CNNنىڭ ئەڭ يېڭى راي سىناش نەتىجىسى كۆرسىتىلىشىچە، ترامپ ئۆزىگە قارىتىلغان دۆلەت ۋە فېدېراتسىيە ئەيىبلەشلىرىگە قارىماي، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بازىسىدا يەنىلا ئالقىشقا ئېرىشكەن.